ਪੈਰੀ ਬਚੜਾ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 ਹੌਲੀ ਗਿਰੇ ਜਾ ਰਿਹਾ ਗੱਡੀ ਤੇਜ਼ ਹੋ ਗਈ میں قائق بیلے کا سردار سلیمان شاہ کا بیٹا آرتر غلغازی میں نا میں چھیمیا گلتھے نا مار تے انو مہنگے پہنیں گے ار دیکھتے ہی ہم کو تو پسند آ گئی والے کرتے والے تیرا نام تو پتا تو ہی دشمنیاں پاؤنیاں دے وڈے جانا جو ایک رہ گیا تو میرے ہتھوں مر جائیں گا پچھے پچھے آؤں گا میری چال میں دائیں چیرے والے ਮਿਆ ਹਟ ਜਾ ਇਹ ਵਿਧਾਨ ਵਾਦੀਆ ਨਹੀਂ ਵਧਨ ਦੇ ਵਧਾਉਣ ਤੂੰ ਦਿਆ ਲੈਰੀ ਸੱਲਾ ਬਚ ਗਈ ਹੈ ਨਾ ਆ ਜਰਾ ਪਿੱਛੇ ਖਲੋਤਾ ਨਾ ਇਸ ਕੀ ਤੋਣ ਮੈਂ ਸਾਡੋ ਠੰਡੀ ਠੰਡੀ ਰਾਤ ਦਾ ਸੁਹਾਗ ਲੈ ਮੁੰਡਿਆ ਜਾਂਜਰਾਂ ਦਾ ਪਹਿਲਾ